سلام، نتمنى تكونوا مزيان. في هذا الفيديو غنشوفوا لا سوليسيون ديال اكزرسيس 10 باج 135. on considère les points. عندنا A les coordonnées ديالها هما 1 plus racine 3, B de 1, C1 racine 3. La première question, calculer le produit scalaire AB fois AC et le déterminant de vecteur AB et vecteur AC. نبداو بالبرودوي سكالير AB fois AC. باش نحسب هاد لو برودوي سكالير خصني نعرف بعدا شنو هي لو فيكتور ا بي وشنو هي لو فيكتور ا سي. دونك عندنا اون ا بي لي كوردوني ديالها هي اكس بي، دونك اكس بي موان اكس ا. اكس بي هي 2 موان 1 و y بي دونك هي 1 موان 1 موان راسين 3. دونك لو فيكتور ا بي هي هادي هي 1 moins racine 3. ونشوفو شنو هي لو فيكتور AC هي XC دونك هي 1 moins 1 YC هي racine 3 moins 1 moins racine 3. دونك لو فيكتور AC لي كوردوني ديالها هما 0 et moins 1. دابا نحسبو لو برودوي سكالير AB fois AC. Donc le produit scalaire AB AC égale, donc maintenant x fois x, 1 fois 0, plus moins racine 3 fois moins 1 égale, donc 0 plus racine 3. Le produit scalaire AB fois AC هو racine 3. D'abord نحسبو déterminant, donc AB AC égale AB هي 1 moins racine 3 et AC 0 moins 1 égale 1 fois moins 1 moins racine 3 fois 0. Donc égale moins 1 moins 0. Donc le déterminant de AB AC هي moins 1. D'abord, نشوفو la deuxième question. Calculer cosinus ABAC et sinus ABAC. On a cosinus ABAC égale le produit scalaire ABAC sur donc la norme de AB fois la norme de AC. Le produit scalaire déjà حسبناه لقينا هو racine 3. Donc le cosinus égale le produit scalaire racine 3 sur, donc on حسبوا la norme de AB et la norme de AC. Donc la norme de AB, عندنا le vecteur AB هي 1 moins racine 3, donc racine 1 au carré plus moins 3 moins racine 3 au carré fois racine, le vecteur AC est 0 moins 1, donc 0 au carré plus moins 1 au carré égale racine 3 sur donc maintenant 3 plus 1 il y a racine 4 il y a 2 fois racine 1, donc 2 fois 1 il y a racine 3 sur 2. Donc le cosinus ديال ABAC هو racine 3 sur 2. دابا نحسبو sinus ABAC. Sinus le vecteur AB vecteur AC égale déterminant ديال ABAC sur la norme de AB fois la norme de AC égale déterminant هو déjà حسبناه هي moins 1, donc déterminant de ABAC هي moins 1 sur la norme de AB هي
هي 2 دونك هي هادي هي 2 fois 1 دونك لا نورم دو AC هي 1 هي moins 1 sur 2 sinus ABAC égale moins 1 sur 2 هادي la troisième question on déduire une mesure de l'angle ABAC عندنا ديجا لقينا كو الكوسينوس هو راسين 3 sur 2 والسينوس هي moins 1 sur 2 تلاحظوا بان عندنا هنا السينوس سالب دونك نومبر نيجاتيف وعندنا الكوسينوس بوزيتيف دونك تنعرفوا بان سينوس موان اكس هي موان سينوس اكس دونك quel que soit x appartient à r bien sûr et cosinus moins x égale cosinus x بالنسبة لهنايا دونك امتى الكوسينوس تيساوي راسين 3 sur 2 والسينوس تيساوي moins 1 sur 2 دونك بالنسبة اللي عارفينهم هي غتكون عندنا يعني في الطابلو عندنا بان الكوسينوس ديال بي سور 6 كيعطينا راسين 3 sur 2 والسينوس ديال بي سور 6 تيعطينا 1 sur 2 هنا عندي moins 1 sur 2 دونك غادي نضرب فوا moins 1 دونك غتولي عندي moins بي سور 6 دونك سينوس ديال moins بي سور 6 غيعطينا moins 1 sur 2 والكوسينوس ديال moins بي سور 6 غيعطينا راسين 3 sur 2 بالنسبه اللي يعني اللي ما عرفش من جات بي سور 6 دونك تنحسبوا تنديروها من الطابلو دي فالور ديال الكالكول دونك ديال الكالكول تريغونوميتري دونك بالنسبه للطابلو هكا تلقاو الطابلو بالنسبه اللي يعني ما عرفش لي فالور اولا اللي نسى عليهم دونك تنديرو هنا اكس تنديرو سينوس اكس في الترتيب كوسينوس اكس اكس سينوس كوسينوس وهنا غنبدا الارقام من الصغير حتى البي يعني من 0 حتى البي دونك 0 بي سور 6 هي الصغيره بي سور 4 بي سور 3 بي سور 2 اي بي دونك هنا من الاصغر للاكبر عندي 0 بي سور 6 بي سور 4 بي سور 3 بي سور 2 اي بي وغادي ندير هنا دونك غندير راسين 0 sur 4 راسين 1 sur 4 راسين 2 sur 4 3 sur 4 4 sur 4 وهنا غنبدا بالعكس دونك غندير راسين 4 sur 4 راسين 3 sur 4 2 sur 4 1 sur 4 0 sur 4 بالنسبه لهنايا انا لقيت بان دونك لقينا كو الكوسينوس كيساوي راسين 3 sur 2 et sinus كيساوي moins 1 sur 2 دونك غنعتبر لي دو نومبر يعني بوزيتيف عندنا الكوسينوس راسين 3 دونك هذا هو الكوسينوس راسين 3 sur 4 هي راسين 3 sur 2 و 1 sur 2 دونك عندي بي sur 6 بي sur 6 هي اللي تعطيني الكوسينوس كيساوي راسين 3 sur 2 والسينوس 1 sur 2 وقلنا بما ان السينوس ديال موان اكس هو اللي كيساوي موان سينوس اكس والكوسينوس ديال موان اكس كيساوي كوس اكس دونك هنايا كوسينوس موان بي سور 6 دونك هادو غيعطيونا بان سينوس موان بي سور 6 ايغال موان سينوس بي سور 6 ايغال دونك قلنا بان سينوس هي 1 sur 2 دونك هي moins 1 sur 2 donc sinus moins p sur 6 هي moins 1 sur 2 et cosinus p sur 6 moins p sur 6 donc تتساوي cosinus p sur 6 تتساوي راسين 3 sur 2 donc l'angle هي moins p sur 6 voilà l'angle ABAC AB, AC et moins P sur 6. La dernière question, calculer l'aire du triangle ABC. On a S égale 1 sur 2. Donc valeur absolue déterminant de AB à C.
égale 1 sur 2. Donc déterminant ديال A B A C لقيناها هي moins 1. Donc on a valeur absolue moins 1 égale 1 sur 2. Donc S égale 1 sur 2. Voilà, donc هذا هو la solution ديال l'exercice 10 page 135 et merci.